حجة الوداع آخري جيڪو مديني واري سائين حج ڪيو، جيڏي مهل حج ڪري موٽن پيا ته منهنجي محبوبن فرمايو ته خذوا عني مناسڪڪم، مون کان پنهنجي حج جا احڪام سکي وٺو. ايندڙ سال هي ميدان عرفات جو ساڳو هوندو، مڪو ۽ ڪعبو ساڳو هوندو، پر مان محمد ڪريم توهان ۾ موجود نه هوندس. مون کان پنهنجي حج جا احڪام سکي وٺو. محبوبن ڪريمن اهي حج جا احڪام سيکاريندي جڏهن حج جي ادائگي ٿي چڪي، واپس موٽيا، رستي ۾ هن مدينه منوره ڏي روانا آهن، عرفات جي ميدان منجهان واپس مديني ڏي روانگي آ. هلندي هلندي هڪ اهڙي جاء آئي جتان عرب جا قافلا هاڻي جدا ٿيڻ لڳا. مثال هتون گڏجي هلون، مثال ڳالهه کي سمجهائڻ جي لاء نصير آباد تائين ته سڀ گڏجي هلنداسين، پوء هڪڙن کي دادو وڃڻو آهي ته هيڏون واري گاڏي ۾ ويندا، جيڪڏهن ڪنهن کي لاڙڪاڻي وڃڻو آهي ته هيڏون واري ۾ ويندا، وارهه واري ۾ وڃڻو آهي ته اڃا پرتي ويندا، رستا جدا ٿيندا، هر ڪو پنهنجي پنهنجي منزل ڏي ويندو. مديني وارا سائين 1.25 لک ڪم و بيش اصحابي منهنجي دلبر نبي سان گڏ آهن، 1.25 لک اصحابي گڏ آهن. جيڏي مهل واپس موٽيا آهن، هڪڙي اهڙي منزل آئي وادي غدير خم، خم غدير وٽ جيڏي مهل منهنجا محبوب پهتا. هاڻي اها اهڙي جاء هئي جتان قبائل عرب جا رستا جدا پيا ٿين، ڪنهن کي اتر وڃڻو هو، ڪنهن کي ڏکڻ وڃڻو هو، ڪنهن کي اوڀر وڃڻو هو، ڪنهن کي اولهه وڃڻو هو، ايسي تائين سڀ گڏيا پي آيا. هاڻي هر ڪنهن جو رستو جدا ٿيڻ وارو هو. منهنجي دلبر محمد ڪريم ان جاء تي بيهي فرمايو ته منهنجي لاء منبر لڳايو، اڄ مان توهان کي هڪڙو خطاب ڪرڻ وارو آهيان. منبر لڳايو ويو. ڪنهن روايت ۾ آ ته اٺ جا پاکڙا اهي رکي مٿي اوچائي جاء ٺاهي وئي. جيڏي مهل منبر تيار ٿيو، منهنجا سهڻا حبيب منبر تي بيٺا، فرمائن ٿا اي مسلمانو، اي ايمان وارو، اي ڪلمي پڙهڻ وارو، ٻڌايو خبر، مان محمد ڪريم توهان جي جانين جو وارث آهيان يا نه؟ توهان جي جانين جو وارث مان محمد ڪريم آهيان يا نه؟ سڀني چيو هائو يا رسول الله، تون اسان جي جانين جو مالڪ آهين، تون اسان جي جانين جو وارث آهين. منهنجي سهڻي حبيب فرمايو ته هاڻي ٻڌو، من ڪنت مولاه فهذا علي مولاه، جنهن جو مولا، جنهن جو وارث، جنهن جو آقا، جنهن جو رهبر مان محمد ڪريم آهيان، ان جو مولا علي آ، جنهن جو مولا مان محمد ڪريم آهيان، ان جو مولا علي آ. نه چئي سبحان الله. علي اسان جو مولا آهي، علي اسان جو مولا آهي، سانگ ڪندو رب سولا آهي، علي بنا ناهي گلي گلي، عشق منجهان چو علي علي، محبت مان چو سائين ڪندو سڀ ڀلي ڀلي، عشق منجهان چو علي علي، محبت مان چو سبحان الله. منهنجا دوستو، پوءِ جيڏي مهل صحابن جي ڀري اجتماع سڀني اعلان ڪيو ته يا رسول الله، تون اسان جو مولا آهين، علي به اسان جو مولا آ. پوءِ منهنجي سهڻي حبيب حضرت حيدر ڪرار جي هٿ ۾ هٿ ورتو، هٿ مٿي ڪيون، هٿ مٿي ڪري دعا گهريون ته اللهم وال من والاه و عاد۔ من عاداه، اي منهنجا الله! تون انهي جو وارث ٿجانء جيڪو عليء کي پنهنجو وارث سمجهي. تون انهي جو وارث ٿجانء جيڪو عليء کي پنهنجو وارث سمجهي. اي منهنجا مولا! تون انهي سان محبت رکجانء جيڪو منهنجي علي سان محبت رکي. تون انهي جو ٿجانء جيڪو عليء جو بڻجي وڃي. اللهم عاد من عاداه، اي منهنجا مولا! تون انهي سان دشمني رکجانء جيڪو عليء سان دشمني رکي. ڏيو خبر حمزي ڀٽي وارا پوء نبي جي دعا قبول آهي ڪن نه؟ آهي ڪن نه؟ هاڻي قيامت تائين جنهن جي عليء سان محبت آ انهي سان الله جي محبت آ، جنهن جو عليء سان بغض آ انهي سان الله جو ڏمر ۽ ڪاوڙ انهي جي مٿان آهي، جنهن جو پيار علي سان انهي جو هتي هتي ٻيڙو پار آ.